تشریف آوری اس وقت نہیں دارے ہاتھ چوری یعنی بڑی مہربانی جی ماشاءاللہ جی چودھری کمال الدین گجری چودھری محسن زندہ باد چودھری زیشانی بڑے کمال دارا دول سے مہربانی اللہ تعالی جناب دی زندگی دراز کرے چودھری کمال الدین گجر پھر آؤ جی محمد اخلاق ٹیمی فٹو سے ہمارا کنا لیا فٹو سے سروے چودھری موسر ضلع راول پنڈی پاکستان دیا دوایا ناتیما دے درمیان چودھری کمال الدین گجر چودھری زیشان چودھری علی گجر چودھری اسجد گجر کا مقابلہ چودھری فیصل پرویز بھٹی ہار سیٹلائٹ اور جڑی اور دی دسویں مہینے دی 10 تاریخ دی شیر صاحب مہربانی حوصلہ افزائی دے بے حد شکر گزار اللہ تعالی جناب دی زندگی دراز کرے جی ماشاءاللہ چودھری زیشان گجر رئیس صاحب عمرہ کا نام سروے چودھری کمال الدین گجر ضلع سیالکوٹ عامر شہزاد سراج شاہ مونی شاہ چودھری زیشان چودھری اسجد علی گجر جی ماشاءاللہ چودھری زیشان گجر عامر شہزاد سراجی رئیس صاحب لبیرے کلا ضلع عبدآباد پہلی گیم جی چودھری اسجد علی گجری کیا بات ہے ماشاءاللہ چودھری کمال الدین گجر نواز رسول کا ہوتی آج جی ماشاءاللہ عامر شہزاد سراج محمد عمران مانی رئیس صاحب بجم تحصیل کوٹ محمد ضلع سرگوداری عامر شہزاد سراج چودھری اسجد علی گجر
ਯਾਰ ਖੁਸ਼ਾਮਦ ਨਹੀਂ ਕਰਨੀ ਇਹ ਕਰ ਸਕਦੀ ਹੈ ਖੁਸ਼ੇ ਸਮਾਂ ਵਾਸਤੇ ਜ਼ੋਰਦਾਰ ਤਾਲੀ ਕਿਆ ਬਾਤ ਨਹੀਂ ਕਿਆ Chaudhary Vishan, mashallah. Hit of Chaudhary Asad Gujar Khair. Bismillah, Chaudhary Bilal Ahmed Vanayat Rais of Rakh Maloj. Last point 90 Sarve Chaudhary Arshad Ali Gujar ji Allah Hamid Nasir Gujar Ali bhai chok chigri